کیوں ملیا اس کو دوبارہ ملنا پوسی کیا بات ہے زندہ باد ہاں ہاں ٹھیک ٹھیک میری سیک شاباش بیٹھو بھائی بیٹھو جی جی خان صاحب خان حفیظ صاحب شاباش بھائی شاباش جی شاہ خان خان پرلو ویری گڈ لگا پرلو آیا جی پرلو واسطے تالیاں سلیم بھائی بوم بھائی او بھٹیے کو ٹھیک ہے شاباش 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 آیا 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 شاباش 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 جس لان کرا ہاں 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 خان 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 نوید خان پٹھان جی پٹھان جی تالیاں بجانا چاہیے پٹھان واسطے چلو جی سر ونجی شاہ خان خان ہی پلوا لالا کرم دا چڑھ کے نوید خان پیچھے خان تلو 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 چک چک شاباش امپی شاباش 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 بغور بغور شاباش
ਇਹ ਹੋਣ ਵਾਲਾ ਪਤਾ ਨਹੀਂ ਫੈਸਲਾ ਮੈਂ ਤਾਂ ਹਟ ਪਾਓ ਕੋੜਾ ਕਰਦਾ شباب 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 سفر سے دوڑن دے جناب اے دیکھو